واھ يار واھ ماشاءالله. اچي پيو بابا. مهرباني يار مهرباني قرب. صفا دل جا ڪيو بابا حجاب نه ڪيو. وڏي وڏي مهرباني. الله بابا جيڪو آ سو وري متان چئو ته يار ابا هيڏي آ ڇوڪرا. ٻيو ڀلا ماني ماني جو حال ڏيو نه. قرب قرب تو خوش آ نه ٻيو خير آ. الله جي مهرباني. الله يار مان چو سنگت ڀلي وئي آ اسان کي الائي ڇا. اچا هي جيڪو آ سو ننڍڙو جيڪو آ ننڍڙو جيڪو آ مان رکيو آ نوڪر معنيٰ هاڻي مهمان اچن ٿا نه هنن کي چانهه بانهه مان ته پياري پاڻي واڻي پياري. اڙي خيال به ڪر بابا هيئن ته ڪو ڄڻا وئي جلي. هيڏي آ هيڏي آ هيڏي هيڏي پري آ هيڏي پري آ هيڏي پري آ. سڃاتل اٿئي نه شڪر. ها بابا هونء ته مانجو راڪ جو پٽ آ راڪ ماڻهو آهي نه منهنجا انهن جو ڇوڪرو آ هيڏي آ هيڏي آ هيڏي. وري به چڱي طرح ڏسوس ڏسوس با توهان شهر جا ماڻهو وڏا. ماشاءالله محنتي لڳي ٿو. بابا نالو ڇا ٿي؟ غلام قادر. ٺيڪ آ ماشاءالله ماشاءالله هوشيار آ يار. صحيح آ نه اهو هجي نه. ها ها ٺيڪ آ. الائي توهان شهر جا ماڻهو نه بسلي کي سڃاڻيندا هوندا نه اگر آهي سا خرابي ته ٻڌايو. دوست آ بابا بس اسان جا ٻچا هل پٽ هل بابا هل. ٺيڪ آ ٺيڪ. هل ها ٻيو حال وال ڏيو. اسان جو به ايڏي. توهان کي مبارڪ هجي سوني واچان پاچين. مبارڪ هجي يار مزي کا. خير مبارڪ اسان جو لوٽي نڪتو معنيٰ هي جيڪو زمين به ورتم آهي. واه واه. معنيٰ هاڻي گدرا بدرا به پنهنجو پاڻ ڪريانس ٿو. معنيٰ هاڻي زمين ۾ ويٺو آهان پنهنجي ۾. اصل ۾ ڳالهه ٻڌايو نه پئسو مليو آهي الله جو مهرباني آهي لاٽري نڪتو آهي باقي پراڻا دوست مون کان نٿا وسرن توهان کان مان سڪ لهي ٿو. اها ئي ته ڳالهه آهي نه تنهنجي ڀائي بابا خوش آهي نه ٻيو خير آهي. نه معنيٰ مزو نه پيو اچي مان چوان پيو هاڻي خوشخبري ڪنهن کي ٻڌايون معنيٰ ايڏو جيڪو ملڪيت آهي ايڏو هاڻي توهان کي گهرائي مان چيو ڏسان يارن دوستن. هاڻي يار اهو ڳالهه ٻڌ توکي ڪم چيو مان هڪڙو. يار ڪم ياد آ پر مان هڪڙو وڊيو تو ڏٺو هيم تون الائي ڇا موڪليو گارڊ جي لاء هي آفر ڏني ٿي. اهو ته ڪم چوان ٿو نه توکي ڪلهه فون تي به ته اهو چيو مان نه مان توکي. ها يار هي مان همراهه هڪڙي کي چيو هيم. اڇا ڇا چيو همراهه. اچڻ وارو هوندو بس. ڏسون ٿا معنيٰ ڪو. جي جي. پر ماڻهو ڀلو هجي. نه نه ماڻهو ڀلو آ پلپا آ مان. نه پلپا مان سان پاڻ سان ملت ٿوري وڙهندومانس معنيٰ مان کي معنيٰ جيڪو آ سو چوڪيدار کپي نه اهڙو معنيٰ مون سان گڏ گهمي. يار مان هڪڙي سٺي ماڻهو کي چيو آ. اڇا. بس تنهنجي ڪري. نه مان توکي مان ڪني ماڻهو لاء چيو ڇا. اعتبار وارو ماڻهو آ. ها اعتبار وارو ڳالهه ڪر. ها تون ڏسندين ته چوندين بس گارڊ جهڙو آهي. مان فون ڪري پڇانس ڪاٿي پڳو آ. مان ڏسان اڳ ۾ ان کي. ها نه. ڏسو اڇا نوان نوان امير هو نه. ها معنيٰ ڏسي وسي ڪري پوء رکجي. توهان ڳوٺاڻا آهيو نه وري ڳوٺ جي وڌيڪ خبر هوندو. ها بابا نه اهڙو ماڻهو ڏي مان چوان ٿو جيئن بس الله پناهه ڏي اگر ڪڏهن ڪو حملو ٿئي جماعت تي ڪو به معنيٰ اچي نه ماڻهو ته معنيٰ بندوق هو هڪڙي هڻي ته هي ٽي هڻي معنيٰ ائين ڌڌڪا ٿي وڃن معنيٰ يار فائرنگ جا ڪڙڪا ٿي وڃن معنيٰ گاڏي ٻاڏي منهنجي جيڪا ائين بندوق جي فائرن سان گاڏي لڏي. دل جاء آهي ڪاٿي ڳالهائيس. بس مان ڳالهايانس هاڻي ڳالهايانس. تڪڙ ڪريس فون اٿس. ها بس اٿس مان چوانس ٿو. پوء امير هوندو نه. نه منهنجو مطلب آ ته موبائل اٿس. موبائل اٿس. ها ڳالهائيس ڳالهائيس. هلو. ها هلو. اڙي ها ڳالهائي ڳالهائي مان هر چما ڏي فون ڪري ٿو ها. هلو. نٿي وڃيس ڇا ڪٽجي وئي هوندي نه. ها سنگل نه ٿا ڪم ڪرن ٻهراڙي آ نه. ٻهراڙي آ نه. اچڻ وارو هوندو بس. صحيح صحيح. چيو اٿوس نه معنيٰ. ها ها چيو ته مانس بس ميسيج ڪيو اٿو. ها بس اچي ته ٻيو حال وال ٻڌايو. ڏسو ته معنيٰ اڄڪلهه ڏسو ته فيس بڪ تي معنيٰ ايڏا ڳالهيون هلن ٿا ماڻهو معنيٰ الائي ڇا ڇا ٿي ويو آهي ظلم ٿي ويو آهي معنيٰ قهر ٿي ويو آهي اهڙو پئسي جي ڪري ماڻهو معنيٰ ڇتا ٿي ويا آهن ماڻهو هڪ ٻئي کي ائين مارن ٿا. مال جهنڊو خان کي ڪجهه هوندو نه هيو هاڻي موبائل. بس قهر ٿي ويو آهي. وعليڪم السلام. ته تان فون فيس بڪ تي ها بابا مان فون ڇا ٿو چوي؟ اهو واندو آ گارڊ. صاحب سان ڳالهاء صاحب هي صاحب هي آ. هي ته جهنڊو خان آ. نه جهنڊو خان صاحب آ. ها جهنڊو خان ته آيا مان ان جي لاء ته گهرايو آ توکي مان. اڇا ان لاء گهرايو. باقي صاحب لوٽري توهان جي نڪتي آ. هي ڪير آ؟ اهو مان اهو اهو گهرايو آ فون ڪري گاڏي. اڇا الائي اهڙي طريقي سان پڇي ٿو لوٽري توهان جي نڪتي آ مان چيو کسيندو پئسا هل. نه مان ڇو کسيندم هو اصل ۾ هو فيس بڪ تي آيو هو. ها ها. گارڊ جي ضرورت آهي. صاحب مان سان رابطو ڪيو. پوء اسان کي گارڊ جو ضرورت آهي نه اسان کي تون هي هي مڇي ماري نه بابا مان توکي گارڊ چيو يار هي. نه صاحب مان توهان جو وڏو نالو ٻڌو آهي توهان جهنڊو خان اڳي ئي زميندار آهيو پر هاڻي لاٽري نڪتي آهي نه. الله جو مهرباني آهي هاڻي ڏسو ته مون کي زمين به گهڻو ٿي ويو آهي پئسو به گهڻو ٿي ويو آهي مان هن ڪري ڀائو کي چيو مون کي اهڙو ماڻهو ڪري ڏي هٿ جيڪو معنيٰ مون سان گڏ گهمي انهي کي جيڪو. مان آهيان نه بابا دلجاء ڪيو تون ته آء پر توکي گلا ولر ٿوري ڏيندم مان جهرڪيون ٿوري ماريان ٿو هتي مان ته هن کي وڏو چوندا آهن جيڪو آهي سو معنيٰ مڇن هجي جيڪا وڏي جيڪا کڻي ڪلهي ۾ معنيٰ ائين الله پناهه ڏي ڪڏهن ڪو مسئلو ٿئي ته معنيٰ ڌڌڪا هڻي نه ۽ توکي مان هڪڙو ريوارو ڏيندم تون ڪري پوندين ڦوڪو ڏئي. مان کڻي ويندم مان ڇو مان هٽو ڪٽو آهيان نه مان ڇو مان. ماڻهو ڀلو آ سريلو ماڻهو آ ڪم ڪري ويندو. ڀلو نه کپي سريلو به نه کپي باڊي وارو کپي معنيٰ جيڪو وزن کڻي معنيٰ منهنجو جيڪو آ سو ريپل جيڪو وڏو وزن وارو آ اهو کڻي نه هي ته مان سمجهان ٿو هي ريپل ڪلهي ۾ وجهندو ته ايڏو ٻاهر نڪري ويندس. صاحب مان توهان جي بنگلي تي ترت جيئن بيٺم نه ڪنهن کي همت ناهي جو اچڻ جي مان توهان ڏسجو نه. بابا هيڏي ڏس هاڻي هي هن ۾ وزن ڪونهي، هاڻي ڪڏهن تيز هوا لهي هي اڏري وڃي هليو پوء مان هاڻي ڪٿي ڳوليان. پوء توکي ٻڌي ڇڏيان نه گيٽ ۾ جڏهن مان هونء ته هوا کڻي ويندو توکي بابا. صاحب جهنڊو خان صاحب مان کي جو تون ٻڌندين گيٽ سان ۽ اچي وڃني چور مان ته ٻڌل هوندس. پوء چوندين ته گارڊ ڪئي. ڀلا هاڻي پوء آهي ته جڏو ڪڏو منهنجو ٻڪارو نه، هاڻي جو نٿو ٻڌانس ته هوا کڻي ويندس، وري جو هن کي ٻڌان ٿو ته چور ماهي کڻي ويندا، هاڻي مان ڪاڏي وڃان؟ پوء هي نه کپي سائين ڪو ٿلهو ماڻهو هجي، ڪو سمر باڊي وارو هجي. بابا ٿلهو ڪيئن بنهه ڀڄي سگهندو. ڳالهه ٻڌايان، ها. هن کي اڌڪا سڌڪا پئسا ڏئي ڪري ڪم ڪڍنداسين، ٻيو اچي الائي ڪهڙا پئسا وٺئي، سمجهه ٿورو يار ميٽنگ سمجهه ٿو ڪر نه ٺاهيون ٿا. يار توهان دوست ماڻهو آهيو نه، معنيٰ توهان جيڪا صلاح ڏيندؤ ان تي هلان ڀلو. ها پوء ائين ڪيان؟ ڪامياب ئي ٿي ويندؤ. پئسا گهڻا ڏيندين ٻڌاء ته سهي. هيڏي آء ابا منهنجي ڳالهه ٻڌ. هاڻي چئو ٿا پئسو بچايون معنيٰ آهي ته مقرر نه هاڻي جو نٿا رکون ته وري ٻئي کي پئسا گهڻا ڏيڻا پوندا. ها مان به اها ئي ٿو لڳو. پوء هن کي هاڻي رائفل نه ڏيوس ته هڪڙو لٺ ڏيوس هٿ ۾ ٻيو هاڻي ڇا ڪبل هاڻي. پوء ڇا ڪيون. ها چوي ابا هاڻي هي ٻڌاء ٿو همراهه ڳالهه پوء تون جي، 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 اها امين ڪندي ته پوء بسم الله. نه نه مان کي قبول هوندي ها. پر ڳالهه ٻڌ. ها. صاحب چئي ٿو جهنڊو خان. ها جي جي. ته مان توهان کي رائفل نٿو ڏيان. نه کڻي سگهندؤ نه سائين ڪمزور ماڻهو آهيو ڏسو. ٺيڪ آهي پوء توهان باقي کڻي نه ڇا ڏيندؤ؟ سگهندؤ توهان کي ڏينداسين لٺ. مان جيڪو آهيان ته مطلب توکي لٺ ڏيندم تون لٺ کڻي ڪري گهمندين. ها. سمجهي وئين؟ صاحب رائفل ته کڻي ڪانه سگهندين صاحب نه ٿو ڪري. ها. نه پوء بيهڻو ٿي ته چئو نه ته بس. نه بيهڻو ته آهي پر مون کي ڳالهه هڪڙي سمجهه ۾ نٿي اچي. ڪهڙي ڀاء؟ مان جهنڊو خان صاحب توهان جي حفاظت ڪندم يا ڳوٺ جا ڪتا ڊيڪائيندم جو مان کي لٺ ڏيندؤ ته پويان ڪتن جي ڪري ڀڄندو. اڙي بابا اصل ۾ ڳالهه اها آهي نه ڏسو نه توهان کي اسان رائفل ڏينداسين هروڀرو کڻي نه سگهندؤ ڪڏهن متان ابتو ٿي منهن وري توهان کي لڳي پوء اسان کي خون ڳچي ۾ پوندو نه سائين. بابا هاڻي سنگت جو رايو ناهي ڀڃڻو. جي جي. هڪ ته توکي گهرايو آهي هنن. ها اري مان. هاڻي هنن جو احسان مان تي ٿيو نه توکي گهرايو هاڻي مان وري هنن جو احسان ڪيئن وڃايان. جي بهرحال. بهرحال هيڏي آ ٿورو هيٺ آ. ها جي. لٺ ڏيانء ٿو منهنجو ابن ڏاڏن جو نشان آهي ڀڃجانء نه هن کي سانڀي رکجانء ٻڌئي ڀاء. جي جي. هري ڀري جيڪا هاڻي ائين در ۾ هڻي ڪري گيٽ ۾ هڻي لٺ نه ڀڃجانء اسان جو باقي هاڻي ابا هاڻي بسم الله ڪيونس ٿا جهڙو به آهي اکين تي هاڻي توهان گهرايو آهي. ابا صحيح آ. پگهار بگهار مان اڌ کي ٻڌايو آهي. نه ان ۾ مان ڏٺو هوم ويڊيو ۾ بس. ها بس اهو ئي سڀ ڪجهه آهي. ها. بس هاڻي توهان ائين ڪيو. ها. توهان هاڻي وڃو جيڪو آهي سو هوڏي بنگلي تي. ها. اتي جيڪو آهي ٻيو چوڪيدار منهنجو ويٺو آهي بنگلي وارو. ها. ان کي جيڪو آهي چئو ته رهڻ جو توهان کي جڳهه به ڏسيندو اتي. اتي چوڪيدار آهي ٻيو بنگلي وارو ان توکي جيڪو آهي هاڻي جڳهه به ڏسائيندو سمهڻ جو. ها. اتي لٽو ڪپڙا به پنهنجا جيڪو آهي سو رکو وڃي ۽ ڇا بيٺو آهي بس وڃو نه ٿو نه پوء اها جيڪي اها لٺ ڏيندو ته اها توهان ڏيندو يا جيڪو اهو اتي نه اها توکي مان هاڻي منهنجو مطلب مان ڏيندم نه بابا اها گهر رکي آهي نه بابا اها مان کڻي ٿو اچان پوء ٺيڪ آهي بس پوء مان بنگلي توهان بنگلي تي هلو جهنڊو خان جو توهان جو ته پراڻو بنگلو اهو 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 ئي پوء لاٽري نڪتي ته نئون وٺو شهر ۾ وٺنداسين نه اڇا ڊيڪوريشن ڪرائي باقي هيڏي هيڏي معنيٰ بنگلو پراڻو ائين چوان ٿو ته معنيٰ اصل ۾ پراڻو ان جي ڪري ته گهڻو پراڻو اهو آهي معنيٰ ٺهرايو نئون هاڻي نئون ٿي ويو آهي. معنيٰ جڳهه پراڻي جڳهه پراڻي معنيٰ اها هلو هلو ٺيڪ آهي ڀاء هلو ته چوڪيدار آهي خير آ ملا پيا هيڏي نه هيڏي هيڏي وڃ هيڏي بنگلو هيڏي آهي نه ڪپڙا کڻي چل گهرو گهرو ڪپڙا به نه کڻي آيو مانجا نه کڻي جا پنهنجا کڻي جا ها ڀلو يار مڙي سستا پوي جو معنيٰ ٿورو معنيٰ پئسو بچايون اڄوڪو دور ڏاڍو ڏکيو آهي بس 2 روپين ۾ ڪم ڪڍ. هونء ته رپيل وارو وٺ ٿو معنيٰ 15 20 هزار اهو ڇو ته ها نه هي معنيٰ مڙئي توکان پوء جو 5 6 هزار ۾ ڪم هلائينداسين. نه هلايان ڪم ته لٺ کڻي هلندومانس. ٺيڪ آهي بابا اسان به هلون هاڻي ٻني تي اوڏو واري ٻني تي به ته اسان کي هلڻو آهي يار اسان وينداسين. توهان به هاڻي شهر ويندؤ نه؟ ها بس. بس بسم الله الله خير ڪندو ها بس الله خوش ڪندو هلو بابا الله خير ڪندو مان به اوڏو واري ٻني تي چڪر هڻان.